Идомаи гуфторҳои радиои фарҳанг. Басо ранҷ бурдам дар ин сол 30, аҷам зинда кардам бадин порсӣ. Басо ранҷ бурдам дар ин сол 30, аҷам зинда кардам бадин порсӣ. Маҳфили адабӣ ба истиқболи ҷашни ҳазораи шоҳномаи безаволи Абулқосими Фирдавсӣ. Садри маҳфил Лоиқ Шералӣ. Шунавандагони азиз дар хотир доранд, ки мо дар гуфтори пешин ба он ҷо расидем, ки Баҳром аз кӯҳ ба назди Тӯс баргашт ва огоҳӣ дод, ки он паҳлавон Фуруд писари Сиёвуш будааст, ки аз Ковус ва Кайқубод нажод дорад. Тӯс хашмӣ шуд, ки он туркзодаро чаро назди ман наовардӣ ва аз номдорону душманкушон Ревнизро хост, то ба кӯҳ биравад ва сари Фурудро бибурад ва назди ӯ биёварад. Аммо Баҳром Ревнизро огоҳ кард, ки аз Худованд битарсад, зеро Фуруд пайванди шоҳ аст ва аз тиғи ӯ раҳоӣ нест. Ревниз ва дигар гурдон аз роҳ баргаштанд, аммо Ревниз дигарбора ба кӯҳ боло шуд. Фуруд ӯро аз теғи кӯҳ дид. Тахор гуфт, ки ӯ Ревниз домоди Тӯс аст. Ревниз чун ба кӯҳ наздик шуд, Фуруд бо тири хаданг ӯро аз пой даровард. Сипас Зарасп сӯи Фуруд роҳ гирифт. Тахор аз теғи кӯҳ ӯро шинохт ва ба Фуруд гуфт, ки ӯ писари Тӯс аст. Фуруд бо як тир танашро ба зину ҷавшан бидӯхт. Баъд аз ин ҳама Тӯс худ ҷавшан бипӯшид ва ба сӯи Фуруд шитофт. Тахор ба Фуруд гуфт, ки сипаҳдор Тӯс ҳамроҳи 30,000 эрониён ба ҷанги ӯ меояд. Дар ин ҷанг агар ба Тӯс газандӣ расад, ба кини падарат шикаст хоҳад расид. Беҳтар он аст, ки дари дижро бубандӣ ва тезию тундӣ накунӣ ва агар ба Тӯс ҷанг ҳам кунӣ, набояд ӯро бишканӣ, балки беҳтар он аст, ки аспашро афканӣ ва шоҳи пиёда ҷанг накунад. Фуруд хаданги бар аспи Тӯс зад, аспи Тӯс якборагӣ ҷон дод. Тӯс пиёда ба лашкаргоҳ омад. Паҳлавонон аз тандуруст баргаштани ӯ шод шуданд. Фақат Гив аз ин кор дар худ бупечид ва ба ҷанги Фуруд рафт. Фуруд тире бар синаи аспи Гив зад, аспи Гив уфтод. Бежан ба тасаллои Гив шитофт, аммо Гив барошуфту бар сари ӯ тозиёнае зад. Аз ин тезӣ дили Бежан ба дард омад ва савганд хӯрд, ки ба ҷанги Фуруд хоҳад рафт ва кини Зараспро хоҳад ситонид. Густаҳам ин кори ӯро дуруст нашумурд, аммо Бежан мегуфт, ки ӯ сахт савганд хӯрдааст ва аз Густаҳам аспе мехоҳад. Ва инак дунболаи достонро бишнавед. Гӯяндагон Бозор Собир, Камина, Гулнисо Замонӣ ва Беранги Кӯҳдоманӣ. Ҷанги Бежан бо Фуруд. Чунин гуфт шоҳи ҷаҳон бо Тахор, ки омад ба навӣ яке номдор. Нигаҳ кун, бибин то варо ном чист, бар ин марди ҷангӣ кӣ хоҳад гирист. Ба Хусрав Тахори сароянда гуфт, ки инро аз Эрон касе нест ҷуфт, ки фарзанди гев асту гурди далер, ба ҳар ҷанг пирӯз чун наррашер. Надорад ҷуз ин гев фарзанд низ, гиромитар асташ зи ҷону зи чиз. Ту акнун сӯи борагӣ дор даст, дили шоҳи Эрон нашояд шикаст. Ва дигар ки дорад ҳамон ӯ зиреҳ, куҷо гев зад бар гиребон гиреҳ, бар ӯ тиру жӯпин наёяд ба кор, сазад гар пиёда кунад корзор. Ту бо ӯ басанда набошӣ ба ҷанг, нигаҳ кун ки алмос дорад ба чанг. Бизад тир бар аспи Бежан Фуруд, ту гуфтӣ ба асп андарун ҷон набуд. Биафтод Бежан ҷудо гашт аз ӯй, сӯи теғ бо теғ бинҳод рӯй. Яке наъра зад ки савори далер, бимон то бубинӣ кунун разми шер. Бидонӣ ки беасп мардон ба ҷанг, чӣ гуна хироманд ханҷар ба чанг. Бубинӣ маро гар бимонӣ ба ҷой, ки дар ҷанг аз он пас наёяд рой. Чу Бежан ҳаме барнагашт аз Фуруд, Фуруд аз бараш низ тезӣ намуд. Яке тири дигар биандохт шер, сипар бар сар овард марди далер. Сипар бардариду зиреҳро наёфт, ваз он рӯй Бежан ҳаме баршитофт. Аз он тун боло чу бар сар расид, бизад дасту теғ аз миён баркашид. Фуруди гаронмоя зӯ бозгашт, ҳама бораи диш пуровоз гашт. Давон Бежан андар паси пушти ӯй, яке теғи бурранда дар мушти ӯй. Ба баргуставон барзаду кард чок, гаронмоя асп андар омад ба хок. Ба дарбанди ҳисн андар омад Фуруд, далерон дари диш бубастанд зуд. Зибора фаровон буборид санг, бидонист кон нест ҷои даранг. Хурӯшид Бежан ки эй номдор, зи марди пиёда далеру савор, чунин бозгаштию шармат набуд, дареғ он дилу чанги ҷангӣ фуруд. Биомад бари тӯс аз он размгоҳ, чунин гуфт бо паҳлавони сипоҳ: сазад гар ба разми чунин як далер, шавад номбардор як дашт шер. Агар кӯҳи хоро зи пайкори ӯй, шавад об дарё бувад кори ӯй. Сипаҳ буд нашояд ки дорад шигифт, аз ин бартар андоза натвон гирифт. Сипаҳбуд ба доранда савганд хӯрд, каз ин диж барорам ба хуршед гард. Ба кини Зараспи гиромӣ савор, битозам бисозам яке корзор. Тани турки бадхоҳ беҷон кунам, зи хунаш дили санг марҷон кунам. Кушта шудани Фуруд. Чу хуршеди тобанда шуд нопадид, шаби тира бар чарх лашкар кашид. Далерони диждор марди ҳазор ба сӯи калот андар омад савор. Дари диж бубастанд аз он рӯй танг, хурӯши ҷарас хост овои занг. Ҳамон духти пирону моми Фуруд, равон пур зи тимору дил пур зи дуд. Биомад ба назди гиромӣ бихуфт, шаби тира бо дарду ғам буд ҷуфт. Ба хоб оташе дид каз диж баланд, барафрӯхтӣ пеши он арҷманд. Саросар сипадкӯҳ бифрӯхтӣ, парастандаву диж ҳами сӯхтӣ. Дилаш гашт пурдарду бедор шуд, равонаш пур аз ранҷу тимор шуд. Ба бора баромад ҷаҳон бингарид, ҳама кӯҳ пурҷавшану найза дид. Рухаш гашт пурхуну дил пур зи дуд, биомад давон то ба назди Фуруд. Бадӯ гуфт: бедор гард эй писар, ки моро бад омад зи ахтар ба сар. Саросар ҳама кӯҳ пурдушман аст, дари диж пур аз найзаву ҷавшан аст. Ба модар чунин гуфт марди ҷавон, ки аз ғам чунин чанд боши навон. Маро гар замона шудаст испарӣ, замонам зи бахшиш фузун нашмарӣ. Ба рӯзи ҷавонӣ падар кушта шуд, маро ҳамчу ӯ рӯз баргашта шуд. Ба дасти гурӯй омад ӯро замон, сӯи ҷони ман бежан омад давон. Бикӯшам бимирам ба ғам зорвор, нахоҳам аз эрониён зинҳор. Сипаҳро ҳама гурзу ҷавшан бидод, яке тарки пурмоя бар сар ниҳод. Миён зери хафтони румӣ бубаст, биомад камони каёнӣ ба даст. Чу хуршеди тобанда бинмуд чеҳр, хиромон баромад ба хамми сипир. Зи ҳар сӯ баромад хурӯши сарон, гироянда шуд гурзҳои гарон. Фуруд омад аз бораи диж Фуруд, далерони туркон ҳар он кас ки буд. Зи гарди саворону аз парри тир, сари кӯҳ шуд ҳамчу дарёи қир. Набуд ҳеҷ ҳомуну ҷои набард, ҳаме кӯҳу санг аспро хира кард. Аз он сӯ хурӯшон шуданд, бар аз мандарун сахт пӯшон шуданд. Ба пеши ҳама тӯс баста камар, ба дастандарун теғи тезу сипар. Пиёда сарони сипаҳ гирди ӯй, сӯи бораи диж ниҳоданд рӯй. Бадин гуна то гашт хуршид рост, сипоҳи Фуруди диловар бикост. Фарозу нишебаш ҳама кушта буд, сари бахти марди ҷавон гашта буд. Бадӯ хира монданд эрониён, ки чун ӯ надиданд шери жиён. Чу шуд корзораш аз ин гуна сахт, بدید که با او نتابید بخت. ز ترکان نماند هیچ با او سوار، همی کرد تنها همان کارزار. اینان را بپیچید و تنها برفت، ز بالا سوی دژ شتابید تفت. چو رهام و بیژن کمین ساختند، فراز و نشیبش همی تاختند. چو بیژن پدید آمدند در نشیب، سبک شد اینان و گران شد رکیب. فرود جوان ترک بیژن بدید، بزد دست و گرز از میان برکشید. به بیژن درآمد چو شیر دژم، نبود آگه از بخشش چرخ خم. همی خواست تا بر سرش برزند، و یک زخم خود و سرش بشکند. نوان گشت بیژن ز زخم جوان، رمیده ز سرهوش و از تن روان. چو رهام دیدان در آمد ز پشت، خروشان یکی تیغ هندی بمشت. بزد بر سری سفتی آن مرد شیر، فرو ماند از کار دستی دلیر. جوان همچنان خسته بازو و دوش، همی راند اسب و همی زد خروش. و نزدیک دژ بیژن اندر رسید، و زخمی پی باره او برید. پیاده خود و چند از آن چاکران، تبه گشته از جنگ کنداوران. به دژ در شد و در ببستند زود، دریغ آن دل و نام جنگی فرود. بشد با پرستندگان مادرش، گرفتند پوشیدنی در برش. به زاری فکر بشد شاه را روز و هنگامی تاج. همه غالیه جعدی مشکین کمند، پرستنده با مادر از بون بکند. همی کند جانان گزیده فرود، همه تخت موی و همه کاخ دود. یکی چشم بر کرد و زد باد سرد، رخش سوی مام و پرستنده کرد. چنین گفت چون لبزی هم برگرفت، که این موی کندن نباشد شگفت. کنون اندر آیند ایرانیان، به تاراج دیژ تنگ بسته میان. پرستندگانم اسیران کنند، دیژ و باره و کوه ویران کنند. دلی هر کی بر من بسوزد همه، ز جانم رخش برفروزد همه. همه پاک بر باره باید شدن، تنی خویشتن بر زمین برزدن. که تا بحر بیژن نباشد یکی، نمانم من در مگر اندکی. که برنده پاک جان من اوست، به روز جوانی زمان من اوست. بگفتین و رخسارگان کرد زرد، برآمد روانش به تیمار و درد. به بازیگر ماندین چرخ مست، که بازی برآرد به 70 دست. زمان به باد و زمان به میخ، زمان به خنجر، زمان به تیغ. زمان به دست یک ناسزا، زمان خود دارد ز سختی رها. زمان دهد تخت و گنج و کلاه، زمان غم و خواری و بند و چاه. همه خورد باید کسی را که هست، منم تنگ دل تا شدم تنگ دست. اگر خود نزادی خیرتمند مرد، ندیدی به گیتی همه گرم و سرد. بزاد و به سختی و ناکام زیست، بدان زیستن زار باید گریست. سرانجام خاک است بالین اوی، دریغ آن دل و رای و آیین اوی. کشتن جریره خود را. فرود سیاوخش بی کام و نام، چو شد زین جهان نارسیده به کام، بدانگه که آمد زمانش به سر، به گاه جوانی به سان پدر. پرستندگان بر سر دژ شدند، همه خویشتن بر زمین برزدند. همه ماه رویان او سر نگون، ابا زیور و جامه گونه گون. بر آن سنگ خارا ز بام حصار، چو آمد شدندی همه پاره پار. همه آمدندی ز باره فرود، چو آید ز گردون ستاره فرود. جریره یکی آتشی برفروخت، همه گنج ها را به آتش بسوخت. چو اندر کنارش پسر مرده شد، گل زندگانیش پژمرده شد. یکی تیغ بگرفت از آن پس به دست، در خانه تازی اسپان ببست. شکمشان بدرید و ببرید پی، همی ریخت بر رخ همه خون خوی. بیامد به بالین فرخ فرود، بر جامه او یکی دشنه بود. درخ را به روی پسر برنهاد، شکم بردرید و برش جان بداد. برآمد از او نیز رخشان روان، بیفشاند کشته فراز جوان. در دژ گشادند ایرانیان، به غارت ببستند یک سر میان. چو بهرام نزدیک آن باره شد، ز اندوه یک سر دلش پاره شد. بیامد به بالین فرخ فرود، رخش پر ز آب و دلش پر ز دود. به تن جامه پهلوی کرد چاک، به تارک همی ریخت از درد خاک. به ایرانیان گفت کین از پدر، بسی زارتر مرد و هم خوارتر. کشنده سیاوخش چاکر نبود، به بالینش بر کشته مادر نبود. به گردش همه کاخ افروخته، همه خانمان کنده و سوخته. پرستندگان خویشتن کشته پاک، به هم در زده آتش و خون و خاک. به ایرانیان گفت که از کردگار بترسید و از گردش روزگار. به بد بس دراز است دست سپهر، به بیدادگر بر نگردد به مهر. ز کیخسرو اکنون ندارید شرم، که چندان سخن گفت با طوس نرم. به کین سیاوش فرستادتان، بسی پند و اندرزها دادتان. نخستین که آمد برادرش کشت، زهی طوس نامرد و تند و درشت. ز خون برادر چو آگه شود، همه شرم و آزرم کوته شود. ز رهام وز بیژن تیز مغز، نیاید به گیتی یکی کار نغز. همانگه بیامد سپهدار طوس، به راه کلات اندر آورد کوس. چو گودرز و چون گیو و کنداوران، ز گردان ایران سپاهی گران. سپهبد به سوی سپدکوه شد، بیامد دمان و به اندوه شد. چو آمد به بالین آن کشته زار، بر آن تخت با مادر افکنده خوار. به یک دست بهرام پر آب چشم، نشسته به بالین او پر ز خشم. به دست دگر زنگه شاوران، بدو انجمن گشته کنداوران. گوی چون درختی بر آن تخت عاج، به دیدار ماه و به بالای ساج. سیاوخش بد خفته بر تخت زر، ابا جوشن و ترگ و گرز و کمر. بدو زار بگریست گودرز و گیو، چنان نامداران و گردان نیو. رخ طوس شد پر ز خون جگر، ز درد فرود و ز داغ پسر. همه چشم پر آب و دل پر ز هوی، به طوس سپهبد نهادند روی. چنین گفت گودرز با طوس و گیو، همان نامداران و گردان نیو. که تیزی نه کار سپهبد بود، سپهبد که تیزی کند بد بود. خرد باید اندر سر مرد کار، که تندی و تیزی نیاید به کار. ز تندی پشیمانی آرد بار، تو در بوستان تخم تندی مکار. جوانی بدین سان ز تخم کیان، بدین فر و بالا و برز و میان. بدادی به تندی و تیزی به باد، زر اسب آن سپهدار نوذر نژاد. ز تیزی گرفتار شد ریو نیز، نبود از بد بخت مانیده چیز. هنر با خرد در دل مرد تند، چو تیغی که گردد به زنگار کند. چو چندی بگفتند آب از دو چشم، ببارید و آمد ز تندی و خشم. چنین پاسخ آورد که از بخت بد، بسی رنج و سختی به مردم رسد. پشیمان از آن طوس و غمگین سپاه، هم از ترس یزدان هم از شرم شاه. ز شرم او به پاسخ نیاورد لب، به غم در همی بود او روز و شب. بفرمود تا دخمه شاهوار، بکردند بر تیغ آن کوهسار. نهادند زیر اندرش تخت زر، همان جوشن و تیغ و گرز و کمر. تن شاهوارش بیاراستند، گل و مشک و کافور و می خواستند. سرش را به کافور کردند خشک، تنش را به دبق و گلاب و به مشک. نهادند بر تخت و گشتند باز، شد آن شیردل شاه با نام و ساز. زر اسپ سرافراز با ریو نیز، نهادند در پهلوی شاه نیز. سپهبد بر آن ریش کافورگون، ببارید از دیدگان جوی خون. چنین است هر چند مانیم دیر، نه پیل سرافراز ماند نه شیر. همه مرگ راییم پیر و جوان، که مرگ است چون شیر و ما آهوان. دل سنگ و سندان بترسد ز مرگ، رهایی نیابد از او بیخ و برگ. نمانند اندر سرای سپنج، چه با شادمانی چه با درد و رنج. چو دانی که ناچار باید رفت، همان به که کاری بسازی به تفت. لشکر کشیدن توس به کاسرود و کشته شدن پلاشان از دست بیژن. چو توس سپهبد ز جنگ فرود، بپردخت و آمد از آن کوه فرود. همی گفت با خود سپهدار توس، از آن پس که کرد او به خود برفسوس. اگر ترسی و گر نترسی یکیست، بباید شدنمان کز این چاره نیست. سه روزش درنگ آمد اندر جرم، چهارم برآمد ز شیپور دم. سپه برگرفت و بزد نای و کوس، زمین کوه تا کوه گشت آبنوس. هر آن کس که دیدی ز توران سپاه، بکشتی فگندی تنش را برا. همه مرزها کرد بی تار و پود، همی رفت از این گونه تا کاسرود. بدان مرز لشکر فرود آورید، زمین گشت از آن خیمه ها ناپدید. خبر شد به توران که از ایران سپاه، سوی کاسرود اندر آمد ز راه. ز ترکان بیامد دلیر جوان، پلاشان بیدار دل پهلوان. بیامد که لشکر همه بنگرد، درفش و سراپرده ها بشمرد. به لشکرگه اندر یکی کوه بود، بلند و به یک سو ز انبوه بود. نشسته برو گیو و بیژن به هم، همی گفت هر گونه از بیش و کم. درفش پلاشان ز توران سپاه، به دیدار ایشان برآمد ز راه. چو از دور گیو دلاور بدید، بزد دست و تیغ از میان برکشید. شوم گفت و برم سرش را ز تن، وگر بسته آرم بر این انجمن. بدو گفت بیژن که ای نامدار، مرا داد خلعت بر این شهریار، به فرمان مرا بست باید کمر، بر رزم پلاشان پرخاش خر. به بیژن چنین گفت گیو دلیر، که مشتاب در جنگ آن نره شیر. مبادا که با وی نتابی به جنگ، کنی روز بر من بدین جنگ تنگ. چو شیر است و هامون ورا مرغزار، جز از مرد جنگی نجوید شکار. بدو گفت بیژن مرا زین سخن، به پیش جهاندار ننگی مکن. سلیح سیاوش مرا ده به جنگ، پس آنگه ز من جو شکار پلنگ. بدو داد گیو دلیر آن زره، همی بست بیژن زره را گره. یکی باره تیزتک برنشست، به هامون خرامید نیزه به دست. پلاشان یکی آهو افگنده بود، کبابش بر آتش پراکنده بود. همی خورد و اسپش چمان و چران، پلاشان فکنده به بازو کمان. چو اسپش ز دور اسپ بیژن بدید، خروشی برآورد و اندر دمید. پلاشان بدانست کآمد سوار، بیامد بسیچیده کارزار. یکی بانگ برزد به بیژن بلند، منم گفت شیراوژن دیوبند. بگو آشکارا که نام تو چیست، که اختر همی بر تو خواهد گریست. دلاور بدو گفت بیژن منم، به جنگ اندرون دیو رویین تنم. به آوردگه بر مرا پیل و شیر، یکی باشد و مرد گرد دلیر. نیا شیر جنگی پدر گیو گرد، ببینی هم اکنون ز من دست برد. به روز یلان در دم کارزار، تو بر کوه چون کرک مردار خوار. همی دود و خاکستر و خون خوری، که آمد که لشکر به هامون بری. پلاشان به پاسخ نکرد هیچ رای، برانگیخت آن پیل جنگی ز جای. چو شیران جنگی برآویختند، یکی گرد تیره برانگیختند. نخستین به نیزه نمودند جنگ، یکی همچو شیر و دگر چون پلنگ. سنانهای نیزه به هم برشکست، یلان سوی شمشیر بردند دست. به زخم اندرون تیغ شد لخت لخت، ببودند لرزان چو برگ درخت. به آب اندرون غرقه شد بارگی، سرانشان غمی شد به یک بارگی. عمود گران برکشیدند باز، دو شیر سرافراز و دو رزم ساز. چنین تا برآورد بیژن خروش، عمود گران برنهاده بدوش. بزد بر میان پلاشان گرد، همه مهره پشت بشکست خرد. ز بالای اسپ اندر آمد تنش، نگون شد سر و مغفر و جوشنش. فرود آمد از اسپ بیژن چو گرد، سر مرد جنگی ز تن دور کرد. سلیح و سر و اسپ آن نامجوی، بیاورد سوی پدر کرد روی. دل گیو از آن جنگ بد پر ز درد، که چون گردد آن باد روز نبرد. خروشان و جوشان بدان دیدگاه که تا گرد بیژن برآمد ز راه. همی آمد از راه پور جوان، سر و جوشن و اسپ آن پهلوان. بیاورد و بنهاد پیش پدر، بدو گفت پیروز باش ای پسر. یکی کار کردی که تا جاودان، بگویند گردان و هم موبدان. چو آگه شود زین سخن شهریار، شود تازه همچون گل اندر بهار. برفتند با شادمانی ز جای، نهادند سر سوی پرده سرای. بیاورد پیش سپهبد سرش، همان اسپ و هم جوشن و مغفرش. چنان شاد شد زان سخن پهلوان، که گفتی برافشاند خواهد روان. بدو گفت کای پور پشت سپاه، سر نامداران دیهیم شاه. همیشه بزی شاد و برتر منش، ز تو دور بادا بد بدکنش. ابر گیو گودرز باد آفرین، که دارد چو تو نامدار گزین. Шумо маҳфили адабиро ба истиқболи ҷашни ҳазораи Шоҳномаи Абулқосими Фирдавсӣ шунидед.